هاد السيمانه غادي نديكم لافونتور غادي نروحوا لان موند فانتاستيك توجور في السينيغول اللي راهي جايبت لنا دي فيلم فانتاستيك وغادي نشوفوا هوبر هوبر سي ان فيلم اللي يطلب لك باش تكون بيان اوتي بوب كورن بواسون على ما يلا مرحبا بكم في لو رويوم بلومبا تاع لو جون افونتوريي هوبر سي بارتي او نو جو نو با فوار سا Je ne peux pas m'en empêcher. Alors que ton oncle Harold et moi cherchions le hamster des ténèbres. Nous sommes lapin, nous sommes poulet. Le roi Arthur Minken Houarahijib, le hamster des ténèbres. Génial, tout le monde va nous voir avec cette espèce de poulet lapin chelou. Tout le monde se moque de moi, papa. Si je rapporte le hamster des ténèbres, ils finiront tous par m'accepter. Rien de cassé. Je m'appelle Meg. مع ارتشي لو كوميك وميك لا سبيسياليست على لي كومبا هوبر يدينا في اون افونتور تقتل بالضحك مع مراب لي زوبستاكل اللي خصهم يفوتوها بها بلو كومبلكس اللي عندها على جال لا فورم تاعها تمبل توا دابور تريومفي دو 3 ايبروف مورتيل avant tout je m'enfonce ne bouge pas on est tous nés avec quelque chose de différent des amateurs de glisse mais on peut décider que ce qui nous rend différents nous rend aussi exceptionnels Oh, c'est pas vrai. Combien de lapins t'as déjà vu voler? T'as des ailes, hein? À vous. Mais je vole pas! Tu voles! Tu vois, je vole pas. Aventure extraordinaire. D'ailleurs, tu fais un film ou les jeux les chevaux qui m'a par exemple Indiana Jones ou la Tomb Raider. لا ريشيرش تاع لا كيت تاعهم وكبار وصغار حتى واحد فينا ما غادي عنده الوقت باش يكره الصغار ما عندهمش الوقت باش يديروا صبايلهم دونك راكم مهنيين وحنا الكبار جينيرالمون غادي نبرونشو مع ارتشي باسكو لومور تاعه اي فريمون ان لومور دادولت لو تو في اون سال تري كونفورتابل و تري فاميليال انا بيرسونالمون دوك نعاود نولي لها افيك لا فامي باسكو هذا يليق لها يشوفوه الدار